हेलो सब। आपके साथ तज्जियाती खिदमत सिस्टम गुरु मार्केट। हम कंपनी के लिए खुलासा डेटा के साथ शुरू करते हैं। अगर आप दिलचस्पी रखते हैं तो आप इसे रोक सकते हैं। आप तंजीम के तमाम पैरामीटर्स को बगौर देख सकते हैं। अब कंपनी के अहम इशारे का मवाजना करते हैं। इक्विनॉक्स गोल्ड कॉर्प टिकर EQX। जायजा 1 अप्रैल 2025 तक की मालूमात पर मबनी है। दर्जा बंदी की तरफ से गुरु मार्केट्स तंजीम इक्विनॉक्स गोल्ड कॉर्प ज़ैली ज़ुमरा से ताल्लुक़ रखता है। मेटाड्रैग 67 तंजीमें तज्जिया में हिस्सा लेती हैं और ये बहुत नुमाइंदा है। इस वीडियो के आखिर में ऑर्डर टेबल देखें। ज़ेर बहस कंपनी का मजमूई नतीजा है 10 पॉइंट्स में से 6.5। ज़ैली ज़ुमरा का औसत नतीजा 2.1 पॉइंट्स। अगर आप वसी पैमाने पर देखें तो पूरी अमरीकी स्टॉक मार्केट में मजमूई तौर पर हम देख सकते हैं कि स्टॉक मार्केट का मजमूई स्कोर 1.9 पॉइंट्स है। कंपनी के लिए 6.5 के स्कोर के खिलाफ इक्विनॉक्स गोल्ड कॉर्प कंपनी के हिस्स की कीमत की नकलो हरकत का मवाजना करना इक्विनॉक्स गोल्ड कॉर्प और ज़ैली ज़ुमरा के हिस्स। हम देखेंगे कि 12 माह से ज्यादा कंपनी के हिस्स इक्विनॉक्स गोल्ड कॉर्प 22.3% की तब्दीली जाहिर की। 55.7% ज़ैली ज़ुमरा में कीमतों में तब्दीली के खिलाफ हैं। यह कतई तौर पर कुछ नहीं कहता, लेकिन इस हकीकत को ज़हन में रखना ज़रूरी है। कंपनी की मार्केट कैपिटलाइजेशन इक्विनॉक्स गोल्ड कॉर्प $3.14 बिलियन है और ज़ैली ज़ुमरा का कैपिटलाइजेशन $365 बिलियन है। इक्विनॉक्स गोल्ड कॉर्प 0.861% का हिस्सा बनता है। ये ज़ैली ज़ुमरा में छोटी कंपनियों में से एक है। कंपनी की बैलेंस शीट कैपिटलाइजेशन $3.37 बिलियन है और ज़ैली ज़ुमरा का कैपिटलाइजेशन $158 बिलियन है। इक्विनॉक्स गोल्ड कॉर्प 2.132% का हिस्सा बनता है। मार्केट और बिक वैल्यू के ज़ेर कब्जा हिस्स का मवाजना करके हम दर्ज झैल को देख सकते हैं। कब्जा शदा हिस्सा इक्विनॉक्स गोल्ड कॉर्प ज़ैली ज़ुमरा में एक्सचेंज वैल्यू की तशखीस की सूरत में 0.861% है। किताब की कीमत 2.132% है, जो कि मार्केट वैल्यू के हिस्से से 148% ज्यादा है। मार्केट में कंपनी के हिस्स का अंदाज़ा और ज़ैली ज़ुमरा की बैलेंस शीट कैपिटलाइजेशन 1 पॉइंट। तंजीम के कर्जों की रकम $1.418 बिलियन है। बिक वैल्यू पर कर्ज सरमाया का 42.1% है। कंपनी के कर्ज की जिम्मेदारियों की सतह पर मबनी स्कोर 1 पॉइंट। कंपनी की मार्केट वैल्यू और उसके मुनाफा का तनासुब 11.6 है। ज़ैली ज़ुमरा की औसत 30.1 के साथ ये ज़ैली ज़ुमरा की औसत से 61% कम है। ज़ैली ज़ुमरा में कंपनियों के मुकाबले में इसके मुनाफा के बदले कीमत का तयन बहुत अच्छा 2 पॉइंट। गुज़िश्ता 12 माह का मुनाफा $270 मिलियन था। आने वाले 12 महीनों के लिए मुस्तकबिल की आमदनी $424 मिलियन मुतवक्के है और ये मौजूदा वक्त के मुकाबले में 57.1% ज्यादा है। ज़ैली ज़ुमरा में कंपनियों के मुकाबले में मुस्तकबिल के मुतवक्के मुनाफा के इशारे का अंदाज़ा 1 पॉइंट। कंपनी की वैल्यू टू रेवेन्यू रेशो 2.1 है। ज़ैली ज़ुमरा की औसत 3.7 है, जो ज़ैली ज़ुमरा की औसत से 43% कम है। ज़ैली ज़ुमरा में कंपनियों के इशारे के मुकाबले में इसके महसूल के इशारे पर मार्केट की कीमत का तयन 0.5 पॉइंट। पिछले 12 महीनों की आमदनी $1,520 मिलियन थी।
آنے والے 12 ماہ کے لیے فارورڈ ریونیو $2,380 ملین ہونے کی توقع ہے۔ یہ اب سے 57% زیادہ ہے۔ ذیلی زمرہ میں اشارے کے مقابلے میں متوقع مستقبل کے آمدنی کے اشارے کا اندازہ اچھا 1 پوائنٹ۔ مارجن 17.8% ہے، 12.4% کے ذیلی زمرے کے لیے اوسط کے ساتھ۔ ذیلی زمرہ اوسط اور کمپنی کی کارکردگی کے درمیان فرق 5.4% ہے۔ ذیلی زمرہ میں کمپنیوں کے اشارے کے مقابلے میں فروخت کے منافع کا اندازہ اچھا 0.5 پوائنٹ۔ ذیلی زمرہ میں ملازمین کی تعداد کے لحاظ سے کمپنی کا حصہ 0% ہے، جو مارکیٹ کیپٹلائزیشن کے حصہ سے کم ہے، اور یہ حقیقت تنظیم کی مارکیٹ قیمت کو ظاہر کرتی ہے۔ ایکوناکس گولڈ کارپ تنظیم کے ہر ملازم کے لیے مارکیٹ کیپٹل کی رقم $0,000 کے برابر ہے، جبکہ ذیلی زمرہ میں $3,529,000۔ ذیلی زمرہ اوسط اور کمپنی کی کارکردگی کے درمیان فرق 100% ہے۔ ذیلی زمرہ میں کمپنیوں کے اشارے کے مقابلے میں فی ملازم مارکیٹ کیپٹل کے حجم کا اندازہ قابل برداشت -0.5 پوائنٹ۔ کمپنی کا فی فرد ملازم منافع $0,000 ہے۔ ذیلی زمرہ میں اوسط $117.2 ہے، اور ذیلی زمرہ اور کمپنی کے اشارے کی اوسط کے درمیان فرق 100% ہے۔ ذیلی زمرہ میں کمپنیوں کے اشارے کے مقابلے میں فی ملازم منافع کا اندازہ قابل برداشت 0 پوائنٹ۔ تنظیم کے ہر ملازم کی آمدنی $0,000 ہے۔ ذیلی زمرہ میں $943,000 ہے۔ ذیلی زمرہ اوسط اور کمپنی کی کارکردگی کے درمیان فرق 100% ہے۔ ذیلی زمرہ میں اشارے کے مقابلے میں کمپنی کے ہر ملازم کے محصول میں حصہ کا تخمینہ قابل برداشت 0 پوائنٹ۔ مختصر لین دین کا حجم 6.5% کے مساوی ہے، جس کی اوسط ذیلی زمرہ 1.8% ہے۔ یہ ایک مختصر نچوڑ کی تشخیص ہے۔ اشارے RSI 14 کمپنی کے لیے 53% کی سطح کو ظاہر کرتا ہے۔ ایکوناکس گولڈ کارپ ذیلی زمرہ میں یہ سطح 66% ہے۔ تکنیکی طور پر ذیلی زمرہ میں حصص کی قیمت اس سے زیادہ ہے۔ ایکوناکس گولڈ کارپ کمپنی کے اسٹاک کی موجودہ قیمت تقریباً $6.87 ہے۔ کمپنی کے حصص کے لیے متفقہ قیمت کا ہدف تقریباً $7.79 ہے۔ موجودہ تخمینہ اور اتفاق رائے کی پیشن گوئی کے درمیان فرق تقریباً 13% ہے۔ آئیے آرڈر ٹیبل کو دیکھتے ہیں جو آپ کے لیے دستیاب ہے، اس کا لنک پن کیے ہوئے تبصرے میں ہے۔ آرڈر ٹیبل میں معلومات اور حوالہ جات کی تشخیص کے نظام کے ذریعے اس سیزن میں کیے گئے تمام فیصلوں پر مشتمل ہے۔ گرو مارکیٹس آرڈر ٹیبل تک رسائی بالکل مفت اور کھلی ہے، پن والے تبصرے میں لنک۔ تجزیہ کی بنیاد پر ایکوناکس گولڈ کارپ معلومات اور حوالہ جات کی تشخیص کا نظام گرو مارکیٹس مندرجہ ذیل فیصلہ کیا جاتا ہے۔ $6.88 کی قیمت پر خرید تجارت کھولیں۔ آرڈر کی وجہ سے کمپنی کی ایک نسبتاً زیادہ قیمت ہے، حقیقت یہ ہے کہ کھول دیا گیا تھا۔ تنظیم کا اندازہ تشخیصی معیار اکیم کا اشاریہ استعمال کرتے ہوئے کیا گیا تھا۔ ٹیک پرافٹ 7.91% ہے۔ سٹاپ نقصان 5.85% کیا گیا ہے۔ ٹیک پرافٹ اسٹاپ نقصان کے ذریعے آرڈر بند نہ ہونے کی صورت میں پھر 1 مئی 2025 کو ایکسچینج ٹریڈنگ مکمل ہونے پر آرڈر خود بخود طے ہو جاتا ہے۔ اس تاریخ سے پہلے آخری کام کے دن ٹکر USAS فروخت کے لیے ایک متوازن تجارت ہوگی۔ بیلنس آرڈر پر ویڈیو ہوگی اس چینل پر پہلے ہی شائع ہو چکی ہے۔ آرڈر میں سے ایک کو بند کرنے کی صورت میں اہم توازن والا مخالف آرڈر موجودہ قیمت پر طے ہوتا ہے۔
آخر تک دیکھنے اور معلومات اور حوالہ جاتی نظام کو استعمال کرنے کے لیے سامعین کا بہت بہت شکریہ گرو مارکیٹ